I suffer this. Sip deh aku kira rasa. Sila aku karena kau skill gawe. Hur hal. Wakal keraya, wafur keraya, hal kah bau dembes mendurnus. Aku itu se, itu serta wah akan aw. Wah aku sokorang. Mana mereka? Kosel ya sih aku kan. Siap. Tunggu aku kok kode. Belajar kau dah. So saya kau kode. Hai. Ada anda Harris. Bus aku karung gus. Aku kan aku je dah. Iya aku belajar kerap lah lepas. Video waxa arteen ama laa suwaal ka siibo data basho wa cron alla mukta marka suwaal ka siibo ma sha inte suwaal ka siibno akal uus birn maxaa la antana ay xaqabani macna way isqaybinayaa ay amalna inay da bishir america islandis marka nagtis miyaa mise ninkiis waan nagtis miyaa mise waxa way macna isla jilooyaan le aniga jahil xibad nama kon nak tort nin kan haskis waxa laga raba marka xeelan qaar ay ku dhaxmis oo kale inuu loo iska dhaafalaale waxaaniti sharaftida meel ugu dhacaysa am sharaftaadina leed waxa dhaw waxa dhal kartaa ilma dhal kartaa maarta hooyo noqon kartaa wax kasta noqon kartaa markii naaska dhaftay fiic walaashi macna anar duwana iga tahay lagdada idaa dhaw adig maxaa wax kala xiisinaysi shaan waxba xiisista laakiin waxa siti maxaa ku raadiya eso manga tani ma fahantin soo wax alaabta kala xiisinaayeen waxa la raasi hob in loo xiisiyo marta la ilaado adeem xishiisa bashir amir ma ka gal amal wax weyna iyo galantis dhe suwal ka isib aan la yaabana suwal isib afmiya inta ma isha shil miisa istaqteereysa suwal isib yanin ma inta badan ka sinan ila ana dan ka dhana walaa tas mesh qur laayo laakiin bashir amir ma lihi noosi si amal ma ana waxa maqlay mo ana sheega hadina sheega isuu si macna miya abu ma anko ma leeyno ah ma qarin kara afkaanka fardana ila amarkiisay بلايا أفرنك قوائي وحان لاقين بو معانك والا أنا ما أقال لكين أنا ما صبروين ما نتجاوين فانتين لك وحان مقلا بو معانك إنو يا مقلاي مرك إلهي أمرك سنوي جرسا مرك فانتا إنا داريا لو هايري هنا مرك أدبو ألا باحي يستيني سنة هير حتى قور في عسكر يسا معنا ميا سو أنا لابتو حي يستيني اللي كنتو كان كيفو جدنا أي أف بحو حي يستيني كارتو كنتو سكر لكن أكت ستي سرورك معنا ما حي يستيني سرورك يسيب محاتا سرورك سيبو تتاوشي وكرون الله والله ما نبدي سرور كلاسي بحبنا نكون محكوي على جودة حكومة قرصن ما بيزو لكن تتوش وأكورة تتوش وحكو هراي لكن ما نبدي سرور كلاسي بحكو هراي ومجرتو مركز كل عطير السلام عليكم ورحمة الله بجد ولا لي خالي ما شاء الله وايد سلام دمانتينا ظهور ونفسن ولا لا قالية مركز ما أنتو حميس خنصر بشير أمريكا يوم حين لك تسمع أمر لك تسمع نقول هبتا والله هني ورمي لذا ورمي أرز أنا أراسك ما أركن لك بس كان غني لعيد أراسك ما أركن حلوة معنن فشل مين واحد بس والله أرجع مكسر والك سيبوا وإما تهتا وشوا كرون يري وحا وحا ذي لا رسال الله ديك اللي أنت المحاك وقلايو تاس بين ميا أنت بحي لا سيبوا سبحة لجب كلها إلي مرت التاوشو نكفي عن تبحي لا قارو حكفي عن لسة تابتا كرون أنا بطا إذا شيء وصومالي أنا وإذن جعلي ما شاء الله قايس دمانتين حاتين ضدك ما شاء الله ما تقرب كيكتاي أنا وما شاء الله ما هنوان إذن جعلي دمانتينا سو ما انتو حميس كسارن بشي أمريكو إيو ناكتس إيو ننكس ميارت مسي ناكتس وار ناكتس ميا ها ناكتس وار لو يا مارك إله يسكو حفيدا يلي لكن بشي أمريكو ناكتس ناس كعنا في دافي عن سنتايم سو حاليه كرتا وحاس ما أهل وحيانك لو حاجة تو جالن جال لكينا مرمرك قار ماي مرمرك قار وحال لكيني كرا مارتي وحفاني هال سوقي لكرتين هوايدا سوقي لكرتين لكو سوار كسيب إيو ورخدا محاكو قرن إيو مقعيا كو قرن إيو ساعة dan magaci waydi magac indheen u ku yeel waydi magaci sas ahay la shee weesi amal waxna raaba ya qay isku xishada kula hado dad soo difi doona waa xana dadka oo ma aanta meela wax soo xanuuneyso laakiin waa ka wataa ani ma sha Allah waan idin jecelahay dhamaantiina ana mid ii laba soo qaadin ma sha Allah dhamaantiin waxa tiin dad aku faanaatin Soomaaliyeen waan idin jecelahay ma sha Allah reer banaadir ma guuleysto mise
إيه أفلك عيات ستشل بمدحنون ولا يخا عيات من قصد بينا أو شرطة الله جيفال لها إلهي عافيو عافمة إلهي أنا وحايا الملا أنا قبين أهد الحمية ونادي فرطس أنا لك عبد مانتو حنقنينا تعبانا نقنينا مركو حافي عصحابي إن ذاك السنين أولسين سوح إيزا مينا وارت شاشل ميديها بحكو سمينا وارتين سرال قسيب برين محاكو حتاي كاميرا أكتال أسكو قراعة قولا كاميرا أكتال أسكو قراعة زبت لسكي زارا وحنا ملايا قمان كرمكا سيدي سيا عمل حي أنا إندا لايك صوار شاد مكو سرال قسيب أركي سيا عمل عنا سرال لشاشل ميدي الوحسيب أقول لي ألي ما أركين بي والله إشالي بحقو نقطة كودي ياب أمر وافيريا نروح حسدا أيضا ما أهم هذا نحن بشير أمريكا ما أقفوا أقوي بشير أمريكا هذا رو حصلت لنت مفيعنا سلانتا ذك إلال وحيالا قار مارتاي هدو قبل للكرتا عسو أدوي للكرتا يا ويلك ويلك هذا مرتو حلا هدو هو يدق واحد لشيء سؤال كسيب نسي إن لو له مكوف يعنى أبنه سو أيضا قبل إنه مفيع إن الله له نكتب ما تخانا سؤال كسيب سو شو سوشيال ميديا ما سؤال كسيب تاتا وشو واكرر كرون الله مكتتا وشو كرو حيانا قاركود معنا دي لوطة تأجيكا مقوي مكتا لك سرور كسيبة ايه وعدو لا يقويز ارداه والله بلا مركا صحابتا قالي قوة اذا جعلا دمانت انت سوى سكفتن ما شاء الله ولا ليقا قالي قوة برين واسكو حسن ما شاء الله اينا اي حسن انا عفا قبتين بارجين ايا سي انا ما تعفا دا وفا الحمد لله شكر الله ما بسوناتي ولا لا قالي دمانت انو وزي سلامة يظهروا نفسن ظهر واحد تفتس تسع تضوس عي برد وكني حتى جديد سعي وحمر صديق روبو لا ترى شو عمل مرسا ما شاء الله ولا لا خالقة وأنا جعل بريها هذي تبين الجيت يوتيوب مكفرشتي ما حاشوا شو الميديا ما كبح ذي ما لقاني يجيبية وراني من يجيبي جد هذا جد من يجيبه أما نجح حد قفل كان أكل أنت فيري قفل كان أكل من يجيبه يا مايو هذا هو هالعمل اللي سكريا مو هو أنا بقى أنت ولي دوجا مو هو مركينا شو الميديا كان يجيبه إسمه مالوين إيدهان مكنيج بطي مية مكنيج ولا ليه خالي سيد إيج عشية بعيد إن جعلها ما شاء الله سيد سبز بقرة بعيد سيني وعيد كم تعلنا إذا ما أنتي ما شاء الله سيد مركز تأيي دير قل سين أدي أت يعني كم تعلنا ولا لا خالي ما أنت حاتين ما تك ما شرب يجين كرا إذا تك ما شرب يك خالي كردي قوام ما شاء الله تطأق تشن عتين ما شاء الله تك حاتي شال كرا في سو استعي ما أنت نجرا في تأيي لا درت أنا تين مركز تأيي شوشن ميدا ونيج ويا سو مالوين بدنا جفتو أو بحرنا جفتو ما شاء الله علاقة دع عشان هل بريا مرسنة سأكون فراس سأكون قناع ساز بلاك سأكون قناع فرا ما شاء الله أنا سدح ما أكل العلنا إيه عشان ما أنا بحاجة أكل العلية أكله شن جر عمل لح جر ما أكل العلية ما كل فراس سأكون قناع علاقة سيد قنيج كواي سو علاقة هندزم يموجي لكن قنيج أو قرن ما شاء علاقة سعاني ما ولا لا قليقة مرقون صمار إذا مارس ودوي هدي حمر عدي أصص عضاي هدو إلى إدم وحصل بحربا بش الله واتدو إلى إدم حربا موتش عدي إذا كدك تربا سو فاميلي جاي وحيس وادي ادي خالي واه هي زائد ماكش يوتيوب كان مسكر افكر حال لم كل ما شيء مع اوبر تما للكريسا يوتيوب مرك انا نعا اوبرنا كدل لنا مرك صباح اوبرني انا بحش اسو حرينا اوبر دد بحش انا سو حري اوبرتن ما كفريسنا بحالك ما حال يوتيوب من لاسي سوشيال ميديا بس كدي ما لا كفريسن كرو حد وقت فريسن كتواس اكو كرو فريسن كتواس مع كام صوت سيد مسنجر اكو لا كام صوت سيد تيك توك اوكا لعكم صوت جستي وحواي وحاس قدام سام فحاس قدو سهس اما عاد الى سوق شنو استاس سواي لكن يوتيوب كمان سكرا فكره بابا انا قلنا اني انت بقي حتى فراش يوتيوب انا مسكلا فكري قص مش اوريسا وحاسو قليا كل دولار سوق قليا ما لا مرك كون دولار سوق قليا مرك كو اسو قلا يوتيوب ما سو بها انت كان دوك حنا نجي عدي على يوتيوب انه نو سو هريسي سي العقل ولا لينك راه العقل هو ولا لك ذلك هذا أي زائد العقول لك مارك إلهي مصلحتك يعني تفكي لا بلا بأسكو يستبري لا بلا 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 بأسكو يستا إلهي بحنك برينا مصلحات قرخط نحذين أو بيسوا مالوين حاوي بريان ويسعونو سا سيدي يوتيوبر دا قرمان يسعونو يوتيوبر دا حسعونو عيد لبر دا يسعونو يستردو يدرس العبد ما الله مس درس العبد درس عبد ميا درس عبد إيه وحا يسعونو عين رشكا بوي حتى نحيتاين تا قرب بريقلة اللي محل لي جري سي كي فاميلي ان سي كي فاميلي لا ادو تاغير واي ادو هذا سوجت دا اذا سي كي روك سوخا تارتا ناقل سوخا انا مدفع بينا هفت فانتين ناك عمر تاي لا سو بي اكشن نو كفع بينا اي قص بحا ايغو في اف سوماليا ايغو في لامريكا ستا انا مراي ايغو فيلان اي مارتاي هذا الاب هاد لاي سبيد ملا واركتين ايغو فيلان اني انت سيتانا مانتا مغعاني هورمر كانو كغار ما شاء الله يني سبوت كاسي سي ما شاء الله ولا لي خالقه وانا ان شاء الله عيد اقدر سنه مراهين الله ما في جنة
I love you. You love you. I love you. La leeg qaliq dhamaanti noo in jacalay. Public I love you Allah. Idis xaq taqaan qoftaa hebil formula gelinay. Marka asxaabtii qaliq weey baanti maxay in rajaynaya khair jana ka taqsuutaan like share comment subscribe waxa gaadaya xasin wadala shajacday dhaka biskaysi salaaway aniga ku saara like ka ma xasin inta soo jana la ama artay subscribe saaray haddii jana subaatahayni hoos igu soo qor linki isaare de oo ku saara insha Allah markasta isaa qofkiina u saara soo ina arteena oo maleenaa aniga waan igi star baday dhaha qof misbahay qof ka yimid Soomaali waa raha haduu ajnabiya taa iska saarane dugas ajnabiya meshi soo gale isaare de oo saaraale haduu Soomaali yahay naxsi badan Soomaali oo si daawanaya fiyo oo dhameysanaya maashala fiyo daa dhameysan taasi sawu jiijito xogo kalento maashala qof fiis u dhalinaya markii YouTube sax wax lagu wada ka dhacayo dadalkaad ku xiran taa dad dadashid oo kalento oo fiidiyo maanta laba saddex soo geysay oo kalento maashala way leke dadaa wax farisanayaani YouTube waa furta lacag way soo dhacaysaa noo ma jirto wax sidii YouTube xil aqso dhacay ka dadal farabada ina samaysid dad aan wali haraadin Soomaali dad aan wali haraanani akis dadka aan ka maraadiyani bas aniga waa aan ah maanta ma raadin dad aan haysay way u raadinaya in raadimo waa hanbay marka jana ka taqaysay subscribe like share comment waa xaqiina walaal qaaliga.